شرکہ وحید الدولیہ۔ شرکہ وحید الدولیہ ءِ تہا شمارا شریں کوالٹی ءِ ڈولداریں و پرجلوہیں گد و پچ و دگہ بازیں ساز و سامان گوں ارزانیں قیمتا پہ آسانیا دستا کپنت۔ بس ناما یاد بدارے، شرکہ وحید الدولیہ، برکہ برانچ، لاسٹ چانس ءِ نزیکا۔ شرکہ وحید الدولیہ ءِ تہا شمارا شریں گد و پچ و دگہ بازیں ساز و سامان گوں آسانیں قیمتاں دستا کپنت، چو کہ ہر قسم ءِ بلوچی ڈولداریں دوچی گد، ہر قسم ءِ ویل و حریر، عمانی شریں و زیبداریں گد و سریگ، عمانی زری شال و مخور، ہر قسم ءِ لحاف، دوجل و ویل قریشی، ڈولداریں شیفون کرسٹال، انڈین شیفون، عمانی دشداشانی سنگاف، عمانی کسانیں و مزنیں اسکاپ، ہر قسم ءِ مہرگ و بندیک، ہر رنگ ءِ پیت و دگہ بازیں ساز و سامان۔ ادا شمارا شریں و وشبوئیں بخور ہم پہ آسانیا دستا کپنت، چوش کہ دکۃ البلوش و دگہ بازیں وشبو۔ پہ شمئے دستانی ہنی کنگ ءِ واستا ادا شمارا شریں و گروکیں ہنی و نقش ہنا ہم آسانیں قیمتاں دستا کپیت کہ باز شریں کوالٹی ئیگ انت۔ مئے کاریگر ہر وہدا پہ شمئے خدمتا اوشتاتگ انت۔ دیر مکنیت، بیایت شرکہ وحید الدولیہ۔ جی ہو، شرکہ وحید الدولیہ، برکہ برانچ، لاسٹ چانس ءِ نزیکا۔ شرکہ وحید الدولیہ، برکہ برانچ، لاسٹ چانس ءِ نزیکا۔